الرحمن الرحیم۔ ڈیرہ غازی خان، شبلی شبخیز غوری صاحب کے، ان کی جو بزنس پلیس ہے، اس کے اوپر ہم موجود ہیں اس وقت۔ میرے ساتھ اگر آپ کو کیمرہ میں نظر آ رہے ہوں گے تو ہمارے عہد کے نامور شاعر اور خصوصاً سرائیکی وسیب کے حوالے سے شاکر شجاع آبادی صاحب کے بعد جو بڑا نام لیا جاتا ہے، وہ محترم عزیز شاہد صاحب میرے ساتھ موجود ہیں۔ ایک نجی نشست میں ہم بیٹھے ہیں ملک سراج صاحب کے چینل کے لیے۔ تھوڑی سی میں گفتگو اپنے پنجاب کے اور اسپیشلی جو اسلام آباد میں دوست ہیں، ان کے حوالے سے یہاں پہ کچھ پیش کرنا چاہوں گا۔ سب سے پہلے تو عزیز شاہد صاحب، جیسے میں نے کہا، سرائیکی وسیب میں اس وقت بلا شبہ اس ہمارے عہد کے ایک بہت بڑے نام ہیں، بہت بڑے ایک ادب کے اندر ان کی خدمات ہیں۔ عزیز شاہد صاحب میرے ساتھ موجود ہیں۔ ڈیرہ غازی خان، اگر آپ شاعری کے حوالے سے، ادب کے حوالے سے بات کریں تو اس کے اندر الحمدللہ محسن نقوی جیسے نام گزرے ہیں، رشید قیصرانی جیسا نام گزرا ہے، کیف انصاری صاحب جیسا نام گزرا ہے، اور بے تحاشا نام ہیں جن کا اگر میں یہاں ذکر کرنا چاہوں تو وہ کافی طویل ہو جائے گا۔ ڈائریکٹلی ہم گفتگو کا آغاز کرتے ہیں محترم عزیز شاہد صاحب کے ساتھ، اور میں مختصراً جاننا چاہوں گا ان لوگوں کے لیے جو اسلام آباد میں موجود ہیں، لاہور میں موجود ہیں، ڈیرہ غازی خان شہر کے اندر اس وقت ہم موجود ہیں، جو رقبے کے حساب سے پاکستان کا سب سے بڑا ڈویژن سمجھا جاتا ہے، اور سرائیکی وسیب کے اندر ڈیرہ غازی خان، ملتان اور بہاولپور کا اپنا ایک مقام ہے۔ عزیز شاہد صاحب سے تھوڑا سا میں اس کا بیک گراؤنڈ اور اس وقت ادب کی جو ادبی سرگرمیاں چل رہی ہیں ہمارے علاقے کے اندر، خصوصاً ڈیرہ غازی خان میں، اور جس مقام پہ ہم بیٹھے ہیں یا اس کے اندر کیا مزید وہ ایسی انٹرونشنز یا ترجیحات ہونی چاہیے ادب کے حوالے سے، وہ محترم عزیز شاہد صاحب کو میں مائک دوں گا، وہ اس پہ گفتگو کریں گے۔ تھوڑا سا ڈیرہ غازی خان میں ادب کے حوالے سے تعارف اور آئندہ کا لائحہ عمل۔ محترم عزیز شاہد صاحب۔ جی، میرے کوں ݙسیسو میں کیا لاوݨے؟ ڈیرہ غازی خان دے وچ ایں وقت ادب دی موجودہ صورتحال، کیا سرگرمیاں تھیندیاں پئن، کیا ہووݨا چاہیدے آئندہ؟ اے زیادہ تر لوگ جیڑھے پنجاب وچ ٻیٹھن، اسلام آباد، لاہور، جی، جی۔ ڈیرہ غازی خان دا ایک تناظر میں ݙس ݙتے کہ محسن نقوی صاحب، کیف انصاری صاحب، رشید قیصرانی، وݙے وݙے ناں گزرے نے۔ جی، جی۔ اڄ کیا مقام ہے اور آئندہ واسطے تہاݙی ترجیحات کیا ہن؟ اتھاں ادبی سرگرمیاں کیویں اڳوں ٹرنیاں چاہیدیاں؟ جی، میرے ذہن دے وچ کوئی شک ہے نہیں۔ میں پہلے بھی کتھے کئی کتاب دے لکھدے ہوئے اظہار کیتے جو ڈی جی خان دی عمر ایں وقت 111 سال ہے۔ ٻہوں چھوٹی عمر ہے ایں شہر دی، مقصد ہے۔ مگر ایں 111 سال دے عرصے دے وچ ڈی جی خان دے وچ اتنے صاحب کمال شاعر اردو دے، میں سرائیکی دے بعد ذکر کریساں جو بھئی شفقت کاظمی مرحوم، عامل متھراوی، کیف انصاری، اقبال شاہد، آغا اعجاز اکرم، مجید تمنا، وحید تابش، اپݨا ندیم جعفری، کیا کمال دے شاعر ہن، کیا کمال دے۔ کیف صاحب دے ݙو شعر یاد آندے پئن، تھوڑا جیہاں میں ذکر کر لیسوں کہ ہوا کے ہاتھ میں زنجیر رہنے دے میرے در کی۔ ہوا کے ہاتھ میں زنجیر رہنے دے میرے در۔ کیا کہنے۔ جیڑھے لوگ ایں زعم وچ ہن کہ اڄ کل او جدید شاعری پئے کریندن، جدید شاعری وچ او لفظاں دی جدت ہے، نویں ہے، ڳالھ وچ رس کائنی، پس پردہ منظر کائنی۔ پکاسو آہدے کہ آرٹ اندھوں کا پیشہ ہے۔ آرٹسٹ وہ پینٹ نہیں کرتا جو وہ دیکھ رہا ہے، بلکہ وہ پینٹ کرتا ہے جو وہ محسوس کرتا ہے کہ دیکھ رہا ہے۔ اے ہک تھوڑا جیہا فرق ہے کہ شاعر دی اکھ جیڑھی ہے، او پینٹنگ ہے، باقاعدہ خیال دی پینٹنگ کرݨی پوندی ہے، پوری نقاشی ہے، تصویر کرݨی پوندی ہے۔ ہݨ کیف صاحب دے ݙو شعر ݙیکھو کہ ہوا کے ہاتھ میں زنجیر رہنے دے۔ ہاں، پہلا مصرع ہے کہ بڑھا دے اور بھی کچھ عمر خوش فہمی کے منظر کی۔ بڑھا دے، بڑھا دے اور بھی کچھ عمر خوش فہمی کے منظر کی، ہوا کے ہاتھ میں زنجیر رہنے دے میرے در کی۔ ہوا کے ہاتھ میں زنجیر رہنے دے میرے در کی۔ ادھر بھی سیر کر ایک دن، ہوں میں بھی ساحلِ دریا۔ ادھر بھی سیر کر ایک دن، ہوں میں بھی ساحلِ دریا۔ مجھے بھی چاٹتی رہتی ہیں لہریں میرے اندر کی۔ کیا بات ہے سر، کیا بات ہے۔ مجھے بھی چاٹتی رہتی ہیں لہریں میرے کم از کم 50-60 سال پہلے دا ڳالھیں ہن کیف انصاری دا۔ ادھر بھی سیر کر ایک دن، ہوں میں بھی ساحلِ دریا، مجھے بھی چاٹتی رہتی ہیں لہریں میرے اندر کی۔ ایویں عامل متھاوی صاحب دا اتفاق تے کوئی شعر یاد نہیں آندا پیا۔ ٻہوں صاحب کلام، میݙے من وچ جو بھگت کبیر دا تصور ہے، میکوں عامل متھاوی صاحب اونویں محسوس تھیندے ہن۔ اتنا بڑا مرشد ٹین ٹھکیندا ٻیٹھے۔ محسن نقوی ہک اینجھا کافر شاعر ہا، کہیں کوں نہ منیندا ہا۔ ایندے وچ کوئی شک کائنی مرشد۔ بالکل مرشد۔ ایویں اتھائیں ٻیٹھے ہیں عامل متھاوی صاحب دے نال خاک نشین، جتھاں انہاں دی ٹین دکان ہوندی ہئی۔ سلیم فراز دے بزرگ نے۔ جی۔ سلیم فراز دے بزرگ۔ جی، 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 مرشد، ایویں۔ اتھائیں محسن ٻہندا ہئی نال ونڄ۔ جی، جی۔ اتھائیں سارے ٻیٹھے ہیں اور اوندی بارگاہ دے وچ شفقت کاظمی، ندیم جعفری، محسن نقوی، میݙے بابا سئیں نور محمد سائل، اے تمام لوگ ایویں ہن۔ او اتھائیں اپݨا او ٹین بݨیندا ٻیٹھے، ٹھکیندا ٻیٹھے، مرشد ڳالھیں سݨدا ٻیٹھے، شاعری تھیندی پئی ہے، چاہ چلدی پئی ہے اور اے سارا چلدا پئے۔ اتھائیں محسن نقوی کولوں کوئی شے سݨی ڳئی ہے غزل۔ او ہݨ بظاہر مرشد ٹین ٹھکیندا ٻیٹھے، ایویں چپ ہوندی ہئی مرشد، اتنا شور کائنا ہوندا ہا، خاموش جئی ڳلی ہئی، جتھاں ٻیٹھے تھا، اور فقیر جتھاں ٻیٹھے اتھاں آپے چپ ہے مرشد۔ او محسن نقوی غزل سݨائی ہے، سارے چس چاتی ہے۔ ہک صاحب کمال، صاحب تکلم شاعر ہا، ایندے وچ کوئی شک کائنی۔ بے پناہ بہاؤ ہا محسن نقوی دے وچ۔ بے پناہ، بے پناہ ذخیرہ الفاظ، اوندے وچ کوئی شک کائنی جو بھئی مسلسل لکھدا رہ ویندا ہا، ایویں سارا۔ محسن غزل سݨا گھدی ہے، اتھائیں بظاہر ایویں لڳدے جو عامل متھاوی صاحب جیڑھے ہن، او ایویں ٹھک ٹھک کریندے ٻیٹھن، اپݨے کم وچ مصروف ہن۔ اتھائیں ٹھک ٹھک کریندے کریندے آکھے نے، محسن بیٹا، فلاں مصرعے میں ایک حرف حذف ہو گیا، اسے دوبارہ دیکھنا۔ اݨ پڑھ آدمی ہے۔ محسن اصلاح گھندا ہئی، نہ کرے۔ ایک۔ محسن اصلاح گھندا ہئی۔ جی، جی۔ نہ، نہ، اوویں سݨائی ہے مرشد۔ ویسے وی اصلاح گھندا ہئی۔ ہاں۔ پہلے شفقت کاظمی کولوں ہن، بات تساں کول ٹھیک ہے، ایویں ہے۔ اور میں واحد بندہ ݙٹھے جیندی ڳالھ محسن گھدی وی ہے، قبول وی کیتی ہے، اور اوندے بعد اوں شعر دی ترمیم وی کیتی ہے مرشد۔ عامل متھاوی ایں ہا۔ شفقت کاظمی ہے، ہائے ہائے، ڑے دا حرف نہ لا سڳدے ہن، رے دا نہ لا سڳدے ہن، واہ لیندے ہن، ایں واسطے اینجھے شعر پڑھدے ہن جیندے رے نہ ہووے، اوندے باوجود ہی کیا شعر ہا کہ بھئی، خود ہم کو ہوئی ترکِ تمنا پہ ندامت۔ خود ہم کو ہوئی ترکِ تمنا پہ ندامت، دیکھی نہ گئی آپ کی افسردہ نگاہی۔ دیکھی نہ گئی آپ کی افسردہ نگاہی۔ افسردہ نگاہی۔ ہاں، دیکھی نہ گئی آپ کی۔ اور اے شعر اوندی قبر تے لکھیا کھڑے کہ ایویں، آپ آئیں تو سہی گورِ غریباں کی طرف، آپ آئیں تو سہی۔ ہاں، ایندا مطلع ہا، کوچۂ یار میں ہے جب سے ٹھکانہ میرا، ایک عالم کی زباں پر ہے فسانہ میرا۔ آپ آئیں تو سہی گورِ غریباں کی طرف، بے کسی بڑھ کے بتا دے گی ٹھکانہ میرا۔ بڑا فقیر منش، صاحب کمال شاعر، ایویں ندیم جعفری، اقبال شاہد ہے۔ کیا خوبصورت ݙو شعر اوندے یاد آ ڳئے مرشد۔ کیا اے وسعت فکر ہے، کیا اے منوتر ہے پورے شاعریں دی وی، ہر کہیں دی، کہ ہم بھی ہیں، اپنے علاوہ بھی بہت ہیں جن کو۔ ہم بھی ہیں، اپنے علاوہ بھی بہت ہیں جن کو۔ جن کو۔ زندگی زہر بھی دیتی ہے تو پی لیتے ہیں۔ کیا بات ہے۔ تکلم دا حسن ہے، کہیں دی نفی نہ کرو، سمجھ۔ سر، شعر مکرر ذرا۔ ہاں۔ ہم بھی ہیں۔ ہم بھی ہیں۔ اپنے علاوہ بھی بہت ہیں جن کو۔ کیا اعتراف، کیا حسن ہے مرشد۔ ہم بھی ہیں، اپنے علاوہ بھی بہت ہیں جن کو۔ زندگی زہر بھی دیتی ہے تو پی لیتے ہیں۔ زخم احساس کا معیار بدل دیتا ہے۔ درد احساس کا معیار بدل دیتا ہے، زخم گہرا ہو تو کانٹوں سے بھی سی لیتے ہیں۔ اے اقبال شاہد، آغا اعجاز اکرم ہا، پراݨا کامریڈ ہا مرشد، ٻہوں پراݨا، انہیں ساریں کولوں پراݨا ہا۔ عامر متھرا وی انہیں ساریں کولوں، پتلا سکڑا جیہاں، ساری رات جاڳدا رہ ویندا ایویں۔ مریجیں دے محسن نقوی ہے، محسن نقوی دے ہزارہا شعر ہن، جیڑھے مقصد ہے اوندے شاعری دا تکلم ہن۔ کیا صبح کی پہلی کرن کو کیا خبر، تیرے زانو پر کسی کا سر بھی ہے۔ کیا کہنے محسن۔ صبح کی پہلی کرن کو کیا خبر؟ کیا خبر؟ تیرے زانو پر کسی کا سر بھی ہے۔ ایہو جیہے ہزارہا اشعار ہن۔ ہک متنوع جامع صفات شاعر ہا۔ ہر حوالے نال، مقصد اے وی شاعری وی، اپݨے مذہبی حوالے نال وی اوندے کمال دے اشعار ہن۔ بھرپور زندگی گزاری ہے اوندے۔ جی۔ جی، جی۔ اے تساں تھوڑا نا حوالہ ݙے ݙتے، جیڑھے عہد رفتہ دے شاعر، شعراء ہن، وݙے وݙے ناویں دا تساں ذکر کیتے۔ تھوڑا نا میں قطع کلامی کیتی ہے، موجودہ عہد دے وچ، اڄ دی تاریخ وچ، کجھ انہیں شعراء دا وی ہک سب توں وݙا ایں وقت جیڑھی معرفت ہے پورے سرائیکی بیلٹ دے اندر، او تہاݙا ناں ہے ماشاءاللہ۔ تساں کم از کم جیڑھے ساݙے پنجاب دے، ڈیرہ غازی خان توں ٻاہر دے لوگ ہن، موجودہ عہد دے شعراء دے وچ تساں انہیں دی اگر تھوڑا تعارف وی او ݙس ݙیسو، جی، زیادہ بہتر ہے۔ جی، میݙی جند، اے سچ ہے جے میݙا زیادہ مطالعہ جیڑھا ہے، ہک عرصے کولوں سرائیکی شاعر ہاں، میݙا دائرہ وی سرائیکی ہے، میں زیادہ تر سرائیکی شعراء دیرے دے اردو شاعریں دے متعلق ہی ڄاݨداں جو میں انہاں دے کٹھے وقت گزارے، بابے سئیں دی صحبت دی وجہ کولوں۔ ایویں ڈیرہ غازی خان اچ سرائیکی شاعر ہن، میݙے بابا سئیں غلام حسین زائر اور حافظ رسول بخش بسمل شاہ، ایویں ٻہوں سارے لوگ ہن، جیڑھا ہک سلسلہ چلدا پئے۔ کم از کم سرائیکی شاعری دے وچ ڈی جی خان اڄ وی ایں مقام تے ہے جو پورے سرائیکی وسیب وچ ایہو جیہاں تکلم کہیں شاعر دا کائنی جیڑھا اتھاں ہے۔ ماشاءاللہ۔ سارا۔ اور کیڑھیاں ادبی تنظیماں ایں وقت موجود ہن، ایسیاں ادبی تنظیماں؟ جی، جی۔ جیڑھا او ایں معیار کوں، ایں کوں برقرار رکھی ہوئے ہوون، کوئی جی، جی، قابل ذکر؟ سرائیکی وچ ایں حوالے نال میں انتہائی معذرت نال مایوس ہاں۔ کم از کم ساݙے ڈی جی خان دے وچ جیڑھا لڑھ مچا لاتھے، ہݨ ہزارہا کتاباں چھپدیاں پئن، ایویں آندیاں پئن، مرشد پڑھ کے اتنا اذیت تھیندی ہے، نہ ڳالھ ہے، نہ مطالعہ ہے، نہ اساتذہ کوں پڑھݨے، نہ کوئی ٻی شے ہے، نہ وزن ہے، نہ ڳالھ وچ وزن ہے، نہ شاعری وچ وزن ہے۔ مرشد ایویں لڑھ مچا پئے، جیندی خاطر میں کم از کم اوں حوالے نال کتھائیں مطمئن کائنی، مقصد ہے۔ اچھا۔ جیڑھے نویں شاعر ہن، جیڑھے آندے پئن ہݨ۔ شبلی شب خیز غوری صاحب، جی۔ ماشاءاللہ، ایں جاہ دے اتے ٻہوں ساری ایکٹیویٹیز کریندے پئن، انہاں دی ہک کوشش ہوندی ہے، ماشاءاللہ خود چونکہ باذوق آدمی ہن۔ جی، جی۔ اور سیاسی انہاں دے تعارف کے علاوہ انہاں دا ادبی تعارف ٻہوں زیادہ ہے۔ جی، جی، جی۔ تہاݙی انہاں نال قریبی سنگت وی ہے، تہاݙا ہک ݙوجھے نال اٹھݨ ٻہݨ وی ہے، انہیں دی ایں کنٹریبیوشن کوں تساں کیویں ݙیہدے پئے ہو؟ شبلی شب خیز غوری اسپیشلی۔ ارجن، اے بے ایمان، کم از کم میݙا خیال ہے ایندے نال 50 سال دا رشتہ ہے، کم از کم مرشد 50 سال دا رشتہ ہے۔ زیادہ تر عمران دے آسے محسن نقوی دے کٹھے، ہاں، ہاں، عالم خان کھتران دے نال والی ڳلی دے وچ ایں پاسوں تہاݙی دکان ہوندی ہے۔ اوں ویلے دی، اوں ویلے بس اساں وی اوں ویلے ہاسے، یہ بات ہے جب کی جب آتش جوان تھا، مقصد ہے ساݙا وی اوہو موسم ہا۔ اے طرح اوندا محسن نقوی دے نال نیاز مندی دا رشتہ ہے۔ اے انہیں لوگیں چ ہا جو ڈی جی خان اچ آ کے ممکن ہی کائنی کہ محسن ڈی جی خان آوے اور شبلی کوں نہ ملے۔ اے ممکن کائنا ہا۔ جتھاں وی ہووے ہا، ایکوں ڳلیندا ہا، جتھاں وی ہووے ہا۔ میں نال توں دا اکثر مشاعرے کٹھے، آخری مشاعرہ جیڑھا نیو ایئر نائٹ دا پڑھے نا، او وی اساں کٹھے ہاسے۔ جی ہاں۔ اور جیڑھیاں آخری غزلاں میکوں لکھ کے ݙے کے ڳئے، او کلام جیڑھا ہے نا، بہت بڑا ریکارڈ ہے۔ ہاں، او تہاکوں کئی ویلے انشاءاللہ پیش کریسوں، ݙکھیندے رہے۔ بس اتنا ہوں دا مرشد، یہ نصف صدی کا قصہ ہے، دو چار برس کی بات نہیں۔ ایں کنے اے ثابت ضرور تھیندے کہ شبلی شب خیز غوری وی کتنا پراݨا ہے۔ اے ساݙے نال رلیا ودے، اے کنا مطلب ہے، ماشاءاللہ کافی پراݨی شخصیت ہے۔ جی، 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 جی۔ محبت دے حوالے نال پراݨا بندہ ہے اور مسلسل ادبی حوالے نال، سیاسی حوالے نال، خلق خدا دے نال مرشد سانجھا ہے۔ اے کم کریندا پئے، ٻہوں سوہݨا۔ بس اصل تاں وفاداری بشرط استواری اصل ایماں ہے۔ اے ہک آیت ہے مرشد، اے غالب دا مصرع ہے کہ تساں جیڑھی شے نال انوالو ہو، توڑ تئیں تساں ہوں کیفیت اچ ہو اور اوکوں سلام ہے۔ مرشد، اصل وفاداری بشرط استواری اصل ایماں ہے۔ منڈھ لا دا پیپلا ہے، ہوں حوالے نال ودے، اوندے علاوہ کہیں بھی تنظیم نال، کہیں دے نال ایندا کوئی تعلق کائنی، نہ کہیں انتوں تے تھئے۔ او بھاویں جنجھے حالات رہ ڳئن، اے نال رہ ڳئے۔ ٻہوں سارے لوگ تہاکوں سݨدے پئن، اے چینل دے اتے ویندا پئے۔ اساں تہاکنے فرمائش نہیں سے کریندے، اساں تہاݙی فرمائش دے اتے تہاکنے تہاݙا کلام سݨدے ہیں، جیڑھا تساں جیڑھا ہے نا، اپݨے ایندے پسند دے مطابق۔ ٻہوں سارے اگر اساں ایویں فرمائش کرݨ ٻہسوں تو کھنڈ ویسی ڳالھ۔ تساں اپݨا ہک ٹائٹل، مطلب، اڳوں ونڄݨے پروگرام ذرا اپݨی شاعری چوں۔ موجود لمحے وچ کوئی شے آندی ہے تاں باقی تاں ایویں ہݨ ݙو شعر یاد آ ڳئن۔ دمانی لوگ کٹھے تھئے ٻیٹھے ہو کہ اندری اندر دمان رکھدی ہے، اندری اندر دمان رکھدی ہے، دل وی کیا کیا جہان رکھدی ہے۔ دمانی بندے دا مرشد حسن ہے کہ اوندا تکلم علیحدہ ہے، پورے وسیب وچ دمان دا تکلم منفرد ہے مرشد۔ او بھاویں سرائیکی ہے، بھاویں اردو ہے مرشد۔ اے خاص قسم دی سندھ دی پچادھی مݨ دی پٹی دا اے حسن ہے جو اردو تے سرائیکی شاعری دے۔ یار، میں ڳالھ کردا پیاں، 50، 60 سال پہلے مقصد ہے، اردو دے شاعر جیڑھے ہن، اپݨا شاہ صاحب شفقت کاظمی مرحوم براہ راست حسرت موہانی دے شاگرد ہن۔ اچھا۔ اور اوں ویلے وی برصغیر دے وچ ڄاݨے پہچاݨے ویندن۔ عامل متھرا وی برصغیر وچ پہچاݨا ویندے۔ کیف انصاری برصغیر وچ پہچاݨا ویندے۔ مقصد ہے، اے 60 سال پہلے جیلے اے اتنا میڈیا دا اے بھرمار ہی کائنا ہئی، اے کر۔ ایویں ساݙے سرائیکی شاعر ہن، مرشد فرید کولوں گھن کے موجود لمحے تک۔ فرید تو اتھاں دا ہے نا، ساݙے دمان دا ہے نا، اتھاں دا ہے۔ بالکل، بالکل، no doubt, we are proud of it. سارا کجھ اتھاں ہی لاتھے، تمام دے تمام شعراء جیڑھے ہن انہاں دے پئن۔ بس باقی، ہاں، اندری اندر دمان رکھدی ہے، دل وی کیا کیا جہان رکھدی ہے۔ اوکوں دل نال یاد کیتا کر، اوکوں دل نال یاد کیتا۔ دل نال یاد کیتا کر، یاد دل دا دھیان رکھدی ہے۔ واہ، بہت خوبصورت۔ اوکوں دل نال یاد کیتا کر۔ ہاں۔ یاد دل دا دھیان یاد دل دا دھیان رکھدی ہے۔ ایویں ہک ٻئی چھوٹی جئی غزل یاد آ ڳئی ہے کہ دید کوئی درمیان ہووے پئی۔ کوئی، درمیان ہووے پئی۔ کوئی نہ کوئی جاڳ جان ہووے پئی۔ آہا، کیا بات ہے، کیا بات ہے۔ دید کوئی درمیان ہووے پئی۔ کوئی نہ کوئی جاڳ جان ہووے پئی۔ کوئی متاں تیݙا ناں پچھے میں توں، کوئی متاں تیݙا ناں پچھے میں توں، میݙے منہ وچ زبان ہووے۔ واہ سئیں واہ، میݙے منہ وچ زبان ہووے۔ واہ سئیں واہ، کیا کہنے، کیا کہنے۔ کوئی متاں تیݙا ناں پچھے میں توں، میݙے منہ وچ زبان ہووے پئی۔ اچھا، ول بادشاہ کوں نندر آ ڳئی۔ اچھا، ول بادشاہ کوں نندر آ ڳئی۔ اے کہاݨی بیان ہووے پئی۔ اے کہاݨی بیان ہووے پئی۔ ہجر دی رات آس رکھ آئیے۔ ہجر دی رات آس رکھ آئیے۔ آس رکھ آئیے، رات کھن دی مہمان ہووے پئی۔ ہجر دی رات آس رکھ آئیے، رات کھن دی مہمان ہووے پئی۔ ٻئے جنم تئیں سموری سک میݙی، ٻئے جنم تئیں سموری سک میݙی، تیݙے کولوں امان ہووے پئی۔ کوئی متاں ہا تیݙے کولوں امان ہووے پئی۔ من مسیت اچ متاں کوئی لنگھ آوے، من مسیت اچ متاں کوئی لنگھ آوے، کہیں دے ناں دی اذان ہووے پئی۔ من متاں کوئی لنگھ آوے، کہیں دے ناں دی اذان ہووے پئی۔ اپݨے پیرے مٹا مٹا کے ٹرو۔ اپݨے پیرے مٹا مٹا کے ٹرو، بے کسی بے نشان ہووے پئی۔ بہت خوبصورت۔ اپݨے پیرے مٹا مٹا کے ٹرو۔ کیا بات ہے۔ بے کسی بے نشان ہووے۔ بے کسی مٹا مٹا کے ٹرو۔ بے کسی بے نشان ہووے پئی۔ ایویں ترے چار شعر ٻئے یاد آ ڳئن۔ میکوں ٻہوں چنڳے لڳدی ہے او غزل مرشد، او شعر وی کہ بھلا کم نہیں، بھلا کم نہیں میݙا دل درد ہوندیں در بدر ہووݨ۔ بھلا کم نہیں میݙا دل درد ہوندیں در بدر ہووݨ۔ میݙا گھر وی تیݙا گھر اے، وݙی نعمت ہے گھر ہووݨ۔ بھلا کم نہیں میݙا دل درد ہوندیں در بدر ہووݨ۔ میݙا گھر وی تیݙا گھر اے، وݙی نعمت ہے گھر ہووݨ۔ کہیں ہجرت تے کر مجبور اندر دے اندھارے کوں۔ کہیں ہجرت تے کر مجبور اندر دے اندھارے کوں۔ اندھارے کوں۔ اچھا۔ کہیں ہجرت تے کر مجبور اندر دے اندھارے کوں۔ بدن کیتے ضروری ہے پچھاویں دا ٻاہر ہووݨ۔ بدن کیتے ضروری ہے پچھاویں دا ٻاہر ہووݨ۔ میݙا سایہ میݙی قامت برابر نال ٹردا پئے۔ میݙا سایہ میݙی قامت برابر نال ٹردا پئے۔ قیامت ہے کہیں اندھے دا گونگا ہم سفر ہووݨ۔ قیامت ہے۔ میݙا سایہ میݙی قامت برابر نال ٹردا پئے۔ قیامت ہے کہیں اندھے دا گونگا ہم سفر ہووݨ۔ جو ساہ ساہ نال اپݨے رس ونڄݨ دا خوف رہ ویندے۔ جو ساہ ساہ نال اپݨے رس ونڄݨ دا خوف رہ ویندے۔ مسلسل قہر ہے اپݨی نظر وچ معتبر ہووݨ۔ کیا بات ہے، کیا بات۔ مسلسل قہر ہے اپݨی نظر وچ معتبر۔ ہاں، اڄاں تاں رات دھمݨی ہے، اڄاں تاں برف ڄمݨی ہے، اڄاں تاں رات دھمݨی ہے، اڄاں تاں برف ڄمݨی ہے۔ کوئی سوکھا تاں نئیں پوہ رات دا پچھلا پہر ہووݨ۔ میݙا گھر وی تیݙا گھر ہے، وݙی نعمت ہے گھر ہووݨ۔ میݙا سایہ میری قامت برابر نال ٹردا ٹردا پئے۔ ہا، ہا۔ قیامت ہے کہیں اندھے دا گنگا ہمسفر ہووݨ۔ جی، جی۔ واہ، واہ، واہ۔ جی، جی، مرشد۔ بس کجھ نہ کجھ نویں لکھدے رہ ویندے مرشد۔ اے ایویں ہے، ہݨ یاد نہیں آندا زیادہ تر، ہک عرصہ تھی ڳئے۔ او کتھے نہ کتھے ول رل کے ٻہوں تے ولا الا سڳدے ہیں۔ اے ہئی سر اڄ دا پروگرام، اور میکوں بڑی خوشی ہے کہ میں ہک عہد ساز شاعر دے نال اڄ ایں پروگرام the recording وچ موجود ہاں۔ شبلی شب خیز غوری صاحب دی جاہ دے اتے، ہسپتال چوک دے اتے اساں موجود ہاسے۔ میݙے نال ہن سائیں عزیز شاہد صاحب، ریکارڈنگ کریندے پئے ہن ملک سراج صاحب، شبلی شب خیز غوری صاحب موجود ہن، ڈاکٹر رحمت رضا کھوسہ صاحب ہن اور لغاری صاحب موجود ہن۔ میں تمام احباب دا شکریہ ادا کرینداں۔ انشاءاللہ تعالیٰ اے ویڈیو تمام جہاں تک پہنچسی، اے تاریخ دا اور ساݙے ایندا، اور میں دوبارہ مشکور ہاں عزیز شاہد صاحب دا، انہیں وقت ݙتے۔ میݙے واسطے اے ویڈیو میری زندگی دی سب توں بہترین ویڈیو۔ تمام احباب دا شکریہ۔ السلام علیکم۔